هلو. هلو ادا هي هتي رهون ٿا ڄڻ ٿا پئسن جي بندوبست ڪري وٺو هي ائين مسئلو حل نه ٿيندي حساب جي. تون آواز مٽائي ڀلي ماري ڇڏين تون آواز مٽائين ٿو تون ڀلي ماري ڇڏين اسان کي لاش ڏين نه غريب وٽ رپيو آ هتي قرآن جهليون بيٺا آهن ماء ڌيء هتي قرآن جا ختم هلن ٿا هن وٽ رپيو ڪونهي توکي مارڻو آ تون مار باقي بالڪاڻي بشڪ نه ٿيندي تون آواز مٽائي ڳالهائي ٿو عورتاڻي آواز آ هيترا پئسا ڏيو پئسن جا سڪ رپئي لاء سڪندين نه اهو رپيو به نه ملندوئي. پنجن ڏينهن ۾ پئسا نه تون پنجن ڏينهن ۾ پئسا توکي هڪ رپيو به نه ملندو پنجن ڏينهن ۾ اهي ٻه ماڻهو کنيا ٿي تنهنجا چار ماڻهو کڻنداسين. زال تنهنجي جاء ٻيو جاء پيء جي ٻيو جاء جيڪو آقا ٿي ان جي زال کي جاء ڀيڙ جا چڏ تون پري ويٺو ناهين تون ماڻهو کڻندين ڀيڙ جا چڏ تون ٻه کڻ تنهنجا مان چار کڻندومين. تون لن پٽي ويندا جاء زال کي تون ٻيو دڳ يا ڀيڙ جا چڏ تون ڪاڏي ويندين بيغرت ڪنهن جاء جا تون آواز مٽائين ٿو ڪتيء جا پٽ. لوسي تون اڳ ۾ تون گار ڏئين ٿو بيغرت تون آهين ڪير تون مان جي دنگئي ويٺو آ تون بالڪاڻي کڻي ويا توکي بخرتي معاف ٿيندا. ڪير؟ مان توکي چڱي طرح سڃاڻان ٿو، تون آواز نه مٽاء، جنهن سان رابطي ۾ تون آهين، تون ننڍن کي کڻي وئين، تون اهي توکي ماري پوء اسان کي ڏي موڪل، تون ماريندين ته تون ٻه ماريندين، مان چار ماريندومانء، موڪليندين، صبح تائين مان جا ماڻهو مليا ٿي ته ٺيڪ، نه ته اهي چارئي ماڻهو کڻي هتي ويهاريندومانء، وري توڏي مان رڪارڊ ڪرائيندومانء. تون جي مان زال کي جهندون بيهي زال کي جهندو مان ڀيڻ جا چڏ. موڪل ٿي ڪتيء جا پٽ تون هتو ماڻهو پڪي جا کڻي وئين تون پري ماڻهو ويٺو آن مان کي خبر آ تون ڪاٿي ويٺو آن. وٺي تنهنجي پيء کان به مان وٺندم جيڪو جنهن پيء تنهنجي پيدا ڪيو انهي کان به مان ماڻهو وٺندم. توکي موڪل آ. توکي موڪل آ لاک جي لعنت ٿي لعنتي تون.